اللہ حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اوں ٻچے کوں روز قیامت والدین واسطے ذریعہ نجات و شفاعت بݨاوے۔ آمین۔ سبحان اللہ۔ اللہ اتنا کریم ہے، اتنا کریم ہے، اتنا کریم ہے کہ بندہ اپݨی بے توجہی دے نال ویندا پیا ہووے، اگر پیر کتھائیں روڑے نال اٹکے، پیر دے سٹ لڳے، حالانکہ توجہ بندے دی کائنی، لیکن ول وی اللہ گناہ معاف کر ݙیندے۔ اللہ اتنا کریم ہے کہ بندہ ننگے پیر ودے، جتی نہیں پاتی ودا، راہ دے کوئی کنڈا پݙ پئے، اگر ہوندے اتے وی اللہ دا شکر ادا کیتے سی، اللہ اوں شکر دے بدلے اونکوں او جڑا کنڈا پݙا ہئی، ہوندے بدلے وی اوندے گناہ معاف کر ݙیندے۔ اللہ اتنا کریم ہے، کہیں جانور یا پرندے یا درندے کوں تساں مردا پئے پاݨی چا پلائے، اوں قطرہ یا گلاس یا جگ نما پاݨی پی ڳئے، اوں پاݨی دے اتے وی اللہ نے تہاکوں نیکیاں عطا فرمائیاں۔ بے شک، بے شک۔ دوستو، مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا کہ اللہ دی جڑی رحمت ہے نا، او قیمتاں نہیں منگدی بلکہ بہانے لبھدی ہے کہ بندہ کہیں نہ کہیں بہانے کوئی نہ کوئی نیکی کرے، میں ایندے گناہاں کوں معاف کر ݙیواں۔ اللہ جنت بݨائی اپݨے بندیاں واسطے ہے، انہاں بندیاں واسطے بݨائی سی۔ گناہ کرن ٹھیک ہے، لیکن اگر گناہ دے اتے توبہ جو کرن، اللہ اوندے گناہاں کوں معاف کر ݙیندے۔ آپاں سارے گناہ گار ہیں، کہیں دا کوئی جرم، کہیں دا کوئی جرم۔ جرم ما را در خطا، جیویں شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ نے فرمایا، نگاہدار ما را ز راہ خطا، خطا در گذار و ثوابم نما۔ فرمایا کہ الٰہ العالمین، میں تاں سراپا ہی گناہ گار ہاں، جرماں دے وچ میں پھسا ہویا ہاں، اگر تیری نگاہ رحمت نہ تھیوے تاں ول سعدی دا کوئی حال کوئی نہیں۔ اے او سعدی ہے کہ جئیں 40 سال قرآن حدیث پڑھائے، دین دی تبلیغ کیتی ہے، آپ ہر ویلے سیر و سیاحت وچ رہندے ہن۔ سیر و سیاحت یعنی کماوݨ دا انہاں کوں شوق کائنا ہئی، بلڈنگاں دا شوق کائنا ہئی۔ آپ آہدن اللہ دی اے دنیا دی سیر کراں۔ اللہ نے عجیب و غریب قسم دی چیزاں بݨائین۔ انساناں دے رویے مختلف ہن، ہر علاقے دی آب و ہوا مختلف ہے، اناج مختلف ہے، کوئی کوئی شے کھانن، کوئی کوئی شے کھانن۔ آپ نے فرمایا، ایں اللہ دی مخلوق کوں ݙیکھاں۔ آپ ہک دفعہ ٹر پئے، آپ رحمت اللہ تعالیٰ علیہ، گرمی ہئی، پیراں وچ جتی نہ ہئی۔ اڄ تاں ساݙے کول 10 10 جتیاں ہوون، اساں آہدے غربت ہے۔ لیکن اے لوگ غربت دا رووݨا نہ روندے ہن، بلکہ اللہ دا شکر ادا کریندے ہن۔ بے شک۔ آپ جو ٹرے، جیڑھے ویلے ٹردے ڳئے، پیراں کوں تتی ریت یا تتے پتھر لڳے، مٹی لڳی، شکوہ کیتا، اللہ تیرے خزانے چ کیڑھی کمی ہے، توں ہک جتی میکوں ݙے ݙیویں۔ اڳوں جو ڳئے، بندے کوں ݙٹھے نے، اوندے لتاں ہی کائنا ہن تلواں، گوݙے توں تلے لتاں، پیر ہی کائنا ہن، اپاہج ہئی، رڑھدا ودا ہئی۔ آپ سجدہ شکر بجا لائے، آکھے، اللہ تیں چلو میکوں پیر دے ݙتے، جتی کہیں ویلے پا گھنساں۔ اللہ ٹردا تاں میں صحیح سلامت وداں، بندیاں دا محتاج تاں کائنی۔ اے او لوگ ہن کہ جڑے 40 سالہ عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نہ گشت۔ فرمیندے کہ 40 سال جڑے ویلے میری عمر گزر ڳئی ہے نا، 40 سال توں بعد بندے دی مک گھلݨ پئے ویندی ہے، جسم ڈھلا تھیوݨ پئے ویندے، دماغ کمزور تھیوݨ پئے ویندے، جسم دا ہر عضو اپݨی جا توں ہلݨ پئے ویندے۔ ایویں ستے ہیں، اٹھݨ جو پئے ہیں، ککھ دا درد نکلا ڳئے، چک نکلی ڳئی ہے، بازو دی کوئی رڳ نکل ڳئی ہے، ہل ڳئی ہے، مختلف قسم دی بیماریاں حملہ کریندیاں۔ فرمیندے، 40 سال شیخ سعدی تیری عمر گزر ڳئی ہے، تیرا مزاج حالی ٻالاں آلا ہے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ یہ شعر بہت بڑا ہے۔ آپ دی کتاب کریمہ سعدیہ دے پہلے صفحے دے وچ اللہ دی حمد، محبوب دی ثنا دوں بعد ایہو شعر گھن کے آئن، 40 سال عمر عزیزت گذشت، مزاج تو از حال طفلی نہ گشت۔ اگر اساں وی ٻالاں آلا دماغ رکھوں نا، ٻالاں آلی سوچ رکھوں، اڄ جیڑھیاں گھراں وچ لڑائیاں ہن، اے مک ونڄن۔ اڄ جیڑھا حرص و ہوس ہے، اے ختم تھی ونڄے۔ اڄ جیڑھیاں ناچاکیاں ہن، گھر نی وسدے، سس کوں نونہہ کنوں گلہ ہے، نونہہ کوں سس کنوں گلہ ہے، پتر کوں پیو کنوں ہے، پیو کوں پتر کنوں ہے۔ یار، اے دنیا وچ آپاں کیا کرݨ آئے، کریندے کیا پئے ہیں؟ فرمایا کہ 40 سال تیری عمر گزری ہے نا، بچپن کیا ہے؟ تساں سارے بچپن ݙیکھ کے آئے وے، اگر اپݨا نہیں ݙٹھا تے اپݨے ٻالاں دے ݙیکھو۔ فرمایا مٹی دے چھوٹے چھوٹے برتن بݨا ٻاہندن، ول تروڑ ݙیندن۔ ایہے ٻال مٹی دے چھوٹے چھوٹے کھݙاوݨے بݨیندن، ول تروڑ ݙیندے ہن۔ ایہے ٻال مٹی دے چھوٹے چھوٹے گھر بݨیندے ہن، ول تروڑ ݙیندے ہن، آپس وچ لڑدے ہن، ول تھوڑی دیر دوں بعد کٹھے تھی ویندے ہن، ٻہہ ویندے ہن۔ انہاں دے دل وچ کہیں دا بغض نہیں ہوندا۔ واہ واہ۔ اگر اے سینہ تیرا پاک ہے، ول مدینے والا وی تیرے اتے مہربان ہے۔ کیا بات ہے، کیا بات۔ اے سینہ پاک کر۔ بچپن وچ لڑدا ہاویں، ول ہوندے بوہے تے پڄ ویندا ہاویں۔ ماسی یا ماما یا چاچا فلاݨا گھر ٻیٹھے، اوکوں بھیڄ آ، اساں کھیݙدے ہیں، میں کھیݙݨ آیا ہاں۔ توتلی زبان نال توں آہدا ہاویں، او وی اڳوں آہدن، پتر حالی تیرا بھرا ستا پئے۔ اڄ سکا بھرا ہووے، بھرا the very تھی ونڄے، بھرا دا جان دا دشمن بݨ ونڄے، بھرا نال رشتہ داری مکا ݙیوے۔ اللہ دا فرمائے، واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام۔ اے بندہ مومن، تیں کوں دا خون والے رشتے دے بارے وچ پچھا ویسی۔ توں رب دی من تاں سہی، رب دے نیڑے تاں تھی، توں رب دا قرب دا حاصل کر۔ توں اڄ قرب حاصل کیتے دنیا دا، دنیا تیرے کول ہے، لیکن پریشانی ودھ ڳئی ہے۔ تیں اڄ کوشش کیتی ہے، چار دیواری میں انج کر گھناں، تیں چار دیواری کیتی ہے، اڄ تیرا گھر محفوظ کائنی۔ چار دیواری اچ گھر محفوظ ہووے ہا۔ ویہڑے وݙے ہن، لوکاں دے دل وݙے ہن۔ بابا کلہا جو ٻیٹھے، سارے اتے سایہ ہوندا ہئی۔ سارے ݙردے ہن، حیا کریندے ہن، نونہاں دھیاں چپ کر کے ٻاہندیاں ہن۔ جوان جتھاں ودے ودا رہندا ہئی، اڄ مغرب تھیندی ونڄے، ادوں ٹیلی فون تھیوݨ پئے ڳئے، گھر کلہا ہے، بجلیاں ہن، دروازے ہن، سارا کجھ ہے۔ اڳے کلہے پھاٹک ہوندے ہن یا پردے ہوندے ہن، کیونکہ گھراں وچ حیا تے شرم ہئی۔ کیا بات۔ اڄ اساں، اے اللہ دی محفل ہے، دین دی محفل ہے، اے جنتیاں دی محفل ہے۔ آپاں اللہ رسول دا ذکر کریندے ٻیٹھے ہیں، وعظ و نصیحت کریندے ٻیٹھے ہیں۔ ہو سکدا ہے کہ کہیں دے دل وچ کوئی ڳالھ لڳ ونڄے، او دنیا داری کرے، ضرور کرے، کماوے، رزق حلال کماوے۔ اللہ نے منع نہیں کیتا کماوݨ دوں، کماؤ سہی، لیکن کماؤ اوں طریقے نال جیویں اللہ حکم فرمائے۔ اڄ بھرا منگݨ آئے، جیب وچ 50,000 روپیے، پتر بیمار ہے بھرا دا، یا اونکوں کوئی مسئلہ بݨ ڳئے، چٹی قسم چا چاتی ہے، اساں تاں بکھے ٻیٹھے ہیں۔ ول ایں رزق وچ برکت ہوسی؟ اللہ فرمائے، لعنت اللہ علی الکاذبین۔ توں ݙے نہ ݙے، لیکن جھوٹ تاں نہ مار۔ جھوٹ مارا، بھرا کولوں دور تھیوں، بھرا دی مجبوری ہے، لیکن اگر کوئی آ ونڄے، جا وکدی پئی ہے، جانور وکدا پئے، فلانی شے وکدی پئی ہے، تیکوں کیوں نہ گھر دے زیور ویچݨے پوون، وچیسیں، زمین گھنسیں، پتہ نہیں او زمین توں ہنڈا وی سڳدیں نہ ہنڈا۔ واہ واہ، کیا بات۔ خیر، کہ توں مکان وچ آ وی سڳدیں، نہیں آ سڳدا۔ ہک بزرگ ہئی، اونکوں دنیا نال ݙاڈھا پیار ہئی، جیویں اڄ کل تہاکوں ساکوں ہے، دنیا نال پیار ہئی۔ بندہ بڑا تیز ہئی، چلاک قسم دا بندہ ہئی۔ پہنچ ڳیا، وزیراں مشیراں کول پچھدا پچھدا بادشاہ کول پہنچ ڳیا۔ بادشاہ سلامت، توں میکوں اپݨی بادشاہی وچ رکھ، میکوں وزارت ݙے، میں ݙیکھ تیݙی وزارت کوں کیویں چار چندر لیناں، تیݙی بادشاہت اڳاں کریناں، بشرطے اعلیٰ قسم دا محل میکوں بݨا ݙے، میکوں اعلیٰ قسم دی سواری ݙے، میکوں ٹیم اعلیٰ قسم دی ݙے۔ بادشاہ نے آکھیا، میں تیکوں ایویں کیویں ݙے ݙیواں؟ ول او آوے ݙوجھے چوتھے، اوں آکھیا، بادشاہ آکھیا، اڄ میݙی ڳالھ سݨ گھن، توں کوئی بھیس وٹا کے آ، کوئی شکل و صورت تبدیل کر کے آ، توں میکوں ایں طریقے نال میݙے کولوں مال گھن کہ میں خود تیکوں ݙیواں، توں اپݨی شکل بدلا۔ اے بندہ ٹر پیا، اللہ دا ٻانھا۔ جیڑھے بندے اللہ ہدایت ݙیوݨی ہووے نا، اونکوں بہانے نال کہیں نہ کہیں جا پڄا ݙیندے۔ دعا منگو، اللہ ساکوں ہدایت ݙیوے، اللہ ساکوں اپݨی معرفت عطا فرماوے۔ جیڑھے ویلے بندے کوں اللہ دی معرفت تھی ویندی ہے نا، ول اے دنیا اوندے سامݨے کجھ نہیں رہندی۔ کل متاع الدنیا قلیل۔ اونکوں اے سمجھدے نے کجھ شے کائنی، پیراں دی مٹی وی کائنی۔ پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ کول ہک بندہ ڳیا، اوں آکھیا، سئیں، قادیانیاں دے بارے وچ نرم گوشہ رکھو، تہاکوں مال ݙتی ویسی، گولڑہ تہاݙے حوالے کر ݙتا ویسی، راولپنڈی تہاݙے حوالے کر ݙتا ویسی، کشمیر تکر تہاکوں ݙتا ویسی، اتھاں جو کجھ منگو تہاکوں ݙتا ویسی۔ پیر سئیں فرمایا، میں ایں ساری دنیا کوں، تساں تاں پاکستان دا کجھ خطہ آہدے وے، ساری دنیا کوں میں اپݨی جتی تے جیڑھی مٹی لڳدی ہے نا، اوندے برابر وی نہیں ڄاݨدا۔ حضور دی عزت دی خاطر میں جان قربان کر ݙیواں۔ اڄ اساں کتھاں ودے ہیں؟ او بندہ ٹر پیا، ڈاکٹراں کول ڳیا، ڈاکٹراں دے حالات ݙٹھوسی، حکیماں کول ڳیا، حکیماں دے حالات ݙٹھوسی، تاجراں کول ڳیا، تاجراں دے حالات ݙٹھوسی، مختلف قسم دے لوکاں کول ڳیا۔ ہک اللہ والے کول جو ڳیا نا، اللہ والا سر سٹی ٻیٹھے، دعا منگدے لوکاں دے کم تھی ویندے۔ لوک محبت نال آندے ہن، بڑی چاہت نال آندے ہن۔ اوں آکھے، رستہ ایہو اختیار کر، بادشاہ جیڑھا ہے نا، میݙے اتے وس پوسی، میں وی درویش بݨ وینداں، میں ملنگ بݨ وینداں۔ چنانچہ او بندہ رومال گھدوسی، کوڑی مچھی دا ونڄ کے ہک جا تے ٻہہ ڳیا، ٻہہ کے تسبیح چاتی ٻیٹھے، اللہ اللہ کریندا ٻیٹھے۔ اوں جا توں لوک لنگھدے پئن، آندے پئن، ویندے پئن، ݙیہدے پئن۔ بندہ ٻیٹھے تسبیح چا کے، اللہ اللہ کریندا ٻیٹھے۔ ایویں نہ ہووے ہک دیہاڑ ہک آیا، سئیں میرا ٻال بیمار ہے، دعا کرو ہا۔ اوں اللہ دی بارگاہ چ ہتھ چاتے، ٻال بیمار تھی ڳیا، اوں اٹھ صحیح تھی ڳیا، ٻال بیمار جیڑھا ہے۔ اوں ݙاہ چار اٹھ بندے ٻیاں کوں آکھا، کوئی پیسے ݙیندا پئے، بابا توں آ ڳئے میکوں ݙے ݙتے، لنگر ہے اونکوں ݙے ݙتے، ایویں چلدا پئے۔ لوکاں آکھا، یار اے بابا ایہو جیہاں ہے، دنیا دی لالچ ہی کائنی، دعا جیڑھی کریندے قبول تھی ویندی ہے۔ اے ڳالھ ٹردے ٹردے بادشاہ تیکر پڄی۔ بادشاہ کوں کوئی مسئلہ ہے، بادشاہ نے آکھا، اوں بابے کوں آرڈر کرو کہ میرے محل وچ آوے، میرے شاہی محل وچ آ کے میرا مسئلہ ہے، او حل کر ݙیوے۔ جیڑھے ویلے کرندے پہنچے نا، اوں آکھا، بادشاہ کوں میں نہیں ڄاݨدا، میں خود بادشاہ۔ کیا بات ہے۔ جیڑھے ویلے اللہ والا بندہ بݨ ویندے نا، او حالی کوڑی مچھی دا بݨا ٻیٹھے، صحیح نہیں بݨا، لیکن جیڑھے ویلے اللہ والے دا لباس پاتے نا، اللہ اوں لباس دا وی خیال رکھے۔ اللہ اوں لباس دے ذریعے وی اوندی دعا قبول فرمائی ہے۔ کدے ایں نہ ہووے، اے میرے یاراں دے اتے دھبا نہ لڳ ونڄے۔ اللہ ول یاراں دے یاریاں دی خیال کریندے۔ اوندا بندہ بݨ ونڄے۔ بادشاہ ول قاصد بھیجا، انہیں ول انکار کر ݙتا، ول بھیجا، انہیں ول انکار کر ݙتا۔ میں کہیں بادشاہ کوں نہیں ڄاݨدا، میں تے ہکے بادشاہ کوں ڄاݨدا ہاں، جیڑھا شام سویر میرا خیال کریندے۔ بادشاہ آکھا، یار اتنا وݙا ولی آ ڳئے، جیڑھا بادشاہ کول وی نہیں آندا، جیڑھا بادشاہ دی بادشاہی وچ نہیں آندا، دنیا کوں ٹھکریندا پئے، پیسہ روپیہ سب کجھ لوکاں کوں ݙیندا پئے، آپ کجھ نہیں رکھیندا۔ ایویں کریندے کریندے بادشاہ نے آکھا، اوندے کول آپاں ڄلدے ہیں۔ وزیراں کوں گھن کے ٹر پیا۔ جے ویلے اللہ والے درویش کول پڄا نا، آ تے ݙٹھوسی، گھنڈ کڈھی ٻیٹھے، کپڑا سر تے سٹی ٻیٹھے۔ لوکاں نے آکھا، بادشاہ آ ڳئے۔ اوں آکھیا، تہاݙا بادشاہ ہوسی، میرا تاں اوہو بادشاہ ہے جیڑھا ایں بادشاہ دا وی بادشاہ ہے۔ چنانچہ بادشاہ نے آ کے سلام دعا کیتی، آکھے، سئیاں، میرے واسطے دعا کرے ہا، میرا مسئلہ حل تھی ونڄے ہا۔ بزرگاں نے ہتھ چاتا، اللہ دی بارگاہ وچ مسئلہ حل تھی ڳیا۔ ول لوکاں کوں آکھے، ہݨ ایں بزرگ کوں میرے کول گھن آؤ، لیکن بادشاہ کول ول وی نہ آئے۔ ول بادشاہ نے آکھا، ہݨ زبردستی چا کے آؤ۔ بس جیویں حکومتاں اڄ کل وی بندے کوں ڈھک ݙیندین، کوئی کجھ کر سڳدے۔ چا آئے بادشاہ دے محل وچ۔ بادشاہ آکھا، او اللہ والیا، میرا کم تھی ڳئے، میری پریشانی حل تھی ڳئی ہے۔ ہݨ ڳالھ ایویں ہے، توں جو منگݨ چاہندا ہے، میں تیکوں ݙیوݨ واسطے تیار ہاں۔ اوں ملنگ نے، درویش نے، اللہ والے نے اپݨے سر توں گھونگھٹ ہٹایا، آکھے، بادشاہ، پہچاݨ میں کون ہاں؟ اے، کیا بات ہے۔ بادشاہ، پہچاݨ میں کون ہاں؟ اوں آکھے، میں تاں تیکوں نہیں سنڄݨیندا۔ ساݙے کول تاں روزانہ کئی چہرے آئے، کئی چلے ڳئے۔ اوں آکھے، ول غور کر۔ اوں آکھے، میں نہیں پہچاݨ سڳا۔ اوں آکھے، میں اوہو ہاں جیڑھا تیرے کولوں بادشاہت منگݨ آیا ہمی، وزارت منگݨ آیا ہمی، مال منگݨ آیا ہمی۔ اوں آکھے، ہیں توں ہیں۔ آکھے، ہݨ منگ، کیا منگدیں؟ اوں آکھے، ہݨ توں میں توں منگ، توں کیا منگدیں؟ ہائے، کیا بات ہے۔ میکوں تیری دولت دی ہݨ لوڑ نہیں۔ میں کوڑی مچی دا کجھ وقت لائے، رب نے اتنا مزہ ݙے ݙتے، اتنی عزت ݙتی ہیسی، اتنا سکون ݙتا ہیسی۔ اوندے ذکر وچ سکون ہے، اوندے فکر وچ سکون ہے، اوندی چاہت وچ سکون ہے۔ میں تاں اوں رب دے نال لو جو لئی ہے، دنیا ساری میرے قدماں وچ ڈھک ڳئی۔ واہ، واہ، واہ۔ بادشاہ نے آکھیا، ہݨ منت ہے، کجھ نہ کجھ منگ، کجھ نہ کجھ منگ، میں تیکوں ݙیوݨ واسطے تیار ہاں۔ اوں آکھیا، ہݨ اساں گھنݨ والے نہیں، ہݨ اساں ݙیوݨ والے ہیں۔ تے میرے بھائی، اللہ سوہݨے نے قرآن پاک وچ ارشاد فرمائے، المال والبنون زینة الحیاة الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا۔ فرمائے، اے مال تے اے بیٹے، اللہ نے فرمایا، دنیا دی زینت ہن۔ کیا ہن؟ دنیا دی زینت ہن۔ جیندے ٻال ہن، جوان پتر ہوون، گھر سنبھالݨ والے ہوون، کاروبار سنبھالݨ والے ہوون، باپ دی عزت رکھواوݨ والے ہوون۔ اللہ نے فرمایا، جتھاں جو ویندے ہن نا، پچھوں اولاد دے نعرے لڳدے ہن، یار، ایں اولاد دا ماں باپ بڑا نیک ہے۔ اے والدین دی تربیت ہے۔ ہک ٻال جھک کے سلام کریندے، اٹھی کے سلام کریندے، ݙوہیں ہتھ ملیندا ہے۔ تساں ݙیوݨا گھنݨا کجھ نہیں، لیکن ایویں مفت وچ ٻہہ کے اوندے ماں باپ دی تعریف کریندے ہیوے، اوندے ماں باپ دے احترام کریندے ہیوے۔ یار، ایندے ماں باپ نے بڑی تربیت کیتی۔ اللہ نے فرمایا، المال والبنون زینة الحیاة الدنیا، اے صرف دنیا تیکر ہے۔ والباقیات الصالحات، لیکن جیڑھی نیکیاں ہن، او قبر دے وچ وی کم آسن، حشر دے وچ وی کم آسن، دنیا وچ وی کم آسن، آب کوثر دے وی کم آسن، جنت وچ گھن کے ویسن وی ایہے نیکیاں۔ تے ساکوں چاہیدا ہے اساں نیکیاں کروں، اساں رب کوں راضی کروں، اوں رب تبارک و تعالیٰ دی بارگاہ وچ جھک ونڄوں۔ ول حدیث پاک، وقت تھی چکے، گرمی وی ہے، تاں ایں حوالے نال جیویں سامان آسی انشاءاللہ ختم شریف شروع کر ݙیسوں۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، اللہم اجعلہ لنا فرطا۔ جیڑھے ویلے کہیں دا کوئی ٻال فوت تھی ونڄے نا، بیٹا نابالغ ہووے، اوندی دعا مختلف ہے۔ جیڑھی بالغ والی، اللہم اغفر لحینا و میتنا، اے اللہ توں بخش ݙے، حینا و میتنا، ساݙے زندیاں کوں وی، موئے ہویاں کوں وی۔ ساݙے زندے جیڑھے ہن نا، انہاں واسطے بخشش دی دعا پہلے کیتی ڳئی ہے۔ وجہ کیا ہے؟ اساں جیندے ہیں، کہیں لمحے کوئی گناہ تھی سڳدے۔ غیبت ہے، چغلی ہے، لڑائی جھگڑا ہے، کہیں کوں گالم گلوچ کر ݙتے، لیکن ساکوں بچݨا چاہیدا ہے، زبان کوں پاکیزہ رکھݨا چاہیدا ہے، زبان دے وچوں کلمہ خیر نکلے۔ جیڑھے ویلے وی ٻولوں، کلمہ خیر ٻولوں۔ فرمایا، اللہم اجعلہ لنا، اے اللہ، ایں ٻچے کوں بݨا ݙے فرطا، فرطا، خوشی بݨا ݙے۔ کیا بݨا ݙے؟ خوشی بݨا ݙے۔ حالانکہ ہے ݙکھ، ماں باپ کوں تکلیف ہے، ماں باپ اذیت وچ ہن، ٻچہ فوت تھی ڳئے، لیکن حضور دی دعا ݙیکھو، جیکوں دعا دا معنی آندا ہے نا، او اللہ دی رضا تے راضی رہندا ہے۔ اللہم اجعلہ لنا فرطا، اے اللہ، اینکوں خوشی بݨا ݙے، اینکوں بخت بݨا ݙے۔ اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا اجرا۔ اے اللہ، اے ٻچہ تاں تیں گھن گھدے، ݙتا وی تیں ہے، گھدا وی تیں ہے، لیکن اینکوں ساݙے واسطے اجر بݨا ݙے۔ ماں نے 9 مہینے پیٹ وچ رکھا، باپ نے ایں ٻچے واسطے رات ݙینہہ ہک کر کے کپڑے دا اہتمام کیتوسی، خوراک دا اہتمام کیتوسی، ایندی بیماری دے علاج معالجہ کیتوسی، اینکوں لباس پوشاک گھن ݙتوسی، اینکوں نرم گرم بستر ݙتوسی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، جے ویلے ٻچہ ویندا ہے نا، ول بندہ اے دعا کرے، واجعلہ لنا اجرا و ذخرا، اے اللہ، اینکوں اتھاں ساݙے واسطے اجر بݨا، اور قبر اور میدان محشر وچ اینکوں ساݙے واسطے ذخیرہ۔ کیا بات ہے۔ ذخیرہ اوہا شے ہوندی ہے جیڑھی قیمتی ہوندی ہے۔ اساں بھوں دیاں دھڑاں ٻاہر رکھیندے ہیں، کݙاں داݨے وی ٻاہر رکھن، کݙاں پیسے وی ٻاہر رکھن، کݙاں اساں گھر دا زیور وی ٻاہر رکھا ہے۔ اے قیمتی چیزاں ذخیرہ کیتی ویندیاں ہن، اے رکھیاں ویندیاں ہن، سٹور کیتیاں ویندیاں ہن۔ اے اولاد دنیا دی سب توں قیمتی شے ہے۔ اللہ دے رسول نے فرمایا، قیامت والی ݙیہاڑ، اے اللہ، ایں ذخیرے کوں ساݙے واسطے ذریعہ نجات اور شفاعت بݨاویں۔ واجعلہ لنا شافعا و مشفعا۔ ٻال نابالغ ہئی، سنڄاݨ نہ ہئی، پہچاݨ نہ ہئی، ڄاݨ پہچاݨ نہ ہئی، لیکن اوندے باوجود قیامت جو لڳی ہے، ایہو ٻال اپݨے ماں باپ کوں ہتھ کولوں پکڑ کے اللہ دی بارگاہ وچ گھن آسی۔ اللہ، اے میرے ماں باپ ہن، اگر توں میکوں جنت بھیڄیندیں، پہلے انہاں دی بخشش کر۔ کیا بات ہے۔ اللہ تبارک و تعالیٰ اوں ٻچے دے درجات بلند فرماوے۔ اللہ اوں ٻچے دے والدین کوں نیک صالح لمبی زندگی والا بیٹا عطا فرماوے۔ اللہ پسماندگان کوں صبر دی توفیق اور اوندے تے اجر عظیم عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔